اهم خبر اوهان کي ڏيون، سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان ترڪي جي قونصل جنرل ملاقات ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل مسٽر ڪيمال سينگو ملاقات ڪري ٻطرفن لاڳاپن بابت خيالن جي ڏي وٺ ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل جو چوڻ آهي ته ترڪي هن وقت سنڌ ۾ شمسي توانائي جي حوالي سان ڪم ڪري رهيو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا، سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان ترڪي جي قونصل جنرل ملاقات ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل مسٽر ڪيميال سنگو ملاقات ڪري ٻطرفن لاڳاپن بابت خيالن جي ڏي وٺ ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل جو چوڻ هيو ته ترڪي هن وقت سنڌ ۾ شمسي توانائي جي حوالي سان ڪم ڪري رهيو آهي. اوهان کي اهم خبر ڏيون پيا، سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان ترڪي جي قونصل جنرل ملاقات ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل مسٽر ڪيميال سنگو ملاقات ڪري ٻطرفن لاڳاپن بابت خيالن جي ڏي وٺ ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل جو چوڻ آهي ته ترڪي هن وقت سنڌ ۾ شمسي توانائي جي حوالي سان ڪم ڪري رهيو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا، سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان ترڪي جي قونصل جنرل ملاقات ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل مسٽر ڪيميال سنگو ملاقات ڪري ٻطرفن لاڳاپن بابت خيالن جي ڏي وٺ ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل جو چوڻ آهي ته ترڪي هن وقت سنڌ ۾ شمسي توانائي جي حوالي سان ڪم ڪري رهيو آهي. اوهان کي اهم خبر ڏيون پيا، سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان ترڪي جي قونصل جنرل ملاقات ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل جو چوڻ آهي ته ترڪي هن وقت سنڌ ۾ شمسي توانائي جي حوالي سان ڪم ڪري رهيو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا، سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان ترڪي جي قونصل جنرل ملاقات ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل جو چوڻ آهي ته ترڪي هن وقت سنڌ ۾ شمسي توانائي جي حوالي سان ڪم ڪري رهيو آهي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان ترڪي جي قونصل جنرل ملاقات ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل مسٽر ڪيميال سنگو ملاقات ڪري ٻطرفن لاڳاپن تي خيالن جي ڏي وٺ ڪئي آهي. ترڪي جي قونصل جنرل جو چوڻ هيو ته ترڪي هن وقت سنڌ ۾ شمسي توانائي جي حوالي سان ڪم ڪري رهيو آهي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان ترڪي جي قونصل جنرل ملاقات ڪئي آهي.